مزن وزیر عمران خان ءِ احتساب ءِ سلاہکار شہزاد اکبر چہ عہدہ ءَ دست کشی۔ شہزاد اکبر ءَ ٹویٹر ءَ وتی بیان ءَ گوشتگ کہ ما مزن وزیر ءِ سلاہکار ءِ بستار ءَ چہ وتی عہدہ ءَ دست کشی داتگ۔ شہزاد اکبر ءَ گوشتگ کہ امید ایں کہ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ احتساب ءِ عمل برجاہ بیت۔ گوں پارٹی ءَ دیمتر ءَ ہمگرنچ باں ءُ وتی قانونی ہزمت ءَ دیاں۔ مسلم لیگ نون ءِ راہشون مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ءَ ترس ایں کہ اقتدار چہ آئی ءِ دست ءَ رو، نوں آ شری ءَ زان کہ آئی لوگ ءَ روگ ءِ وہد اتکگ۔ آ بیہار دئیگ ءَ کہ من اقتدار ءَ یل دیاں گڑا گیشتر ہترناک باں۔ آر ٹی ایس نادینگ ءُ عمران خان آرگ بوتگ۔ الیکشن کمیشن ءَ ہچ ریکارڈ جم کنائینگ نہ بوتگ۔ عمران خان ءِ بیرگری ءِ سیاست ءَ مئے ترس ہلاس کتگ۔ شہباز شریف ءِ مجرم گوشگ ءِ ہمت چو بوتگ؟ کریمنل ہمائی کہ آئی ءَ 1200 ارب کلدار ءِ آرت وارتگ اَنت۔ لاہور ءِ بینکنگ جرائم کورٹ ءَ مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءُ حمزہ شہباز ءِ منی لانڈرنگ کیس ءِ ضمانتانی دیم ءَ برگ ءِ سرا نبشتہی فرمان نامہ شنگ۔ فرمان نامہ ءَ گوشگ بوتگ کہ کورونا مثبت رپورٹ ءِ سبب ءَ شہباز شریف ءِ حاضری معافی ءِ درخواست منظور کنگ بوتگ۔ حب ءِ دمگ نظر چورنگی ءِ این پی کاٹن فیکٹری ءَ گیس لائن ءِ لیکیج ءِ سبب ءَ تراکے بوتگ۔ پولیس ءِ رد ءَ تراک ءِ آسر ءَ 12 پوریاگر ٹپی بوتگ اَنت۔ چار ٹپی گوں نگیگیں جاور ءَ کراچی ءَ برگ بوتگ اَنت۔ نصیر آباد ءِ ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری۔ تیرگواری ءِ سبب ءَ ڈویژنل ڈائریکٹر ایجوکیشن نصیر آباد عبدالنبی مگسی سک ٹپی بوتگ۔ ویل ءَ پد ملزم جستگ اَنت۔ سول اسپتال ڈیرہ مراد جمالی ءَ طبی کمک دئیگ ءَ پد آ لاڑکانہ ءَ ریفر کنگ بوتگ اَنت۔ پاکستان ءَ کورونا ءِ سبب ءَ ہشت مردم بیران۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 12.5 درسد۔ کورونا وائرس ءِ سبب ءَ 7195 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 29105 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کورونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 1374800 بوتگ۔ کراچی ءَ کورونا وائرس ءِ گیش بوتگیں کیسانی سبب ءَ ڈسٹرکٹ ساؤتھ ءِ سئے سب ڈویژن ءَ مائیکرو اسمارٹ لاک ڈاؤن جنگ بوتگ۔ ڈپٹی کمشنر ساؤتھ ءِ شنگ کتگیں نوٹیفکیشن ءِ ردا گارڈن، صدر ءُ سول لائنز ءِ لہتیں جاگہاں بندش جنگ بوتگ۔ ہما جاگہاں کہ مائیکرو اسمارٹ لاک ڈاؤن جنگ بوتگ، آودا ایس او پیز ءِ سرا عمل درآمد یقینی جوڑ کنگ ءِ کڈنی دئیگ بوتگ۔ جسٹس عائشہ ملک ءَ سپریم کورٹ ءِ اولی زالبولیں جج ءِ بستار ءَ وتی عہدہ ءِ سوگند وارتگ۔ چیف جسٹس پاکستان گلزار احمد ءَ جسٹس عائشہ ملک ءَ سوگند داتگ ءُ سوگندی مراگش ءَ سپریم کورٹ ءِ جج، اٹارنی جنرل ءُ وکیلاں مزنیں کچے ءَ بہر زرتگ۔ چیف جسٹس گلزار احمد ءَ گوشتگ کہ ما ہچ چیز ءِ کریڈٹ ءَ نہ زوریں، عائشہ ملک ءَ وتی قابلیت ءِ بنیاد ءَ جج جوڑ بوتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ پاکستان ایمنی ءِ ہمراہداری ءَ کنگ ءِ واہشمند ایں، ہندوستان دمگ ءَ کست ءُ کینگ ءِ آسے روک کتگ۔ پاکستان ایمنی ءِ نیمگ ءَ گامجن ایں، پاکستان ءُ چین ءِ دوستی دمگ ءِ ایمنی ءِ برجاہ دارگ ءِ مزنیں درورے۔ نسلہ ٹاور ءِ درقانونی جوڑ کنگ ءِ کیس، بلڈر ضمانت ءِ دیم ءَ برگ بوتگ۔ ڈسٹرکٹ اینڈ سیشن جج ایسٹ شارع ءِ فیصلہ ءَ نسلہ ٹاور جوڑ کنگ ءِ سرا بلڈر عبدالقادر ءُ ایڈیشنل ڈائریکٹر ایم پی جی او دزگیری ءِ پیسر ضمانت توسیع کتگ۔